بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شمارا عزت بداں اور اللہ شمارا کامیاب بکن۔ شما ہر یک مقصدی بیتیں نیکیں اور جو استیں نیکیں ارادہ اور نیکیں مقصد اللہ سبحانہ تعالی ہر وقت آئی انجام رسینیتیں۔ مرچی ما یک موضوع، یک ٹاپک سرا گپ جنگ لوٹیں۔ آ موضوع اور ٹاپک جو استیں مرچی پوریں بلوچستان توکا چیزے یک ماہیا چہ زیادہ جو استیں گوادر توکا خاص طور پر یک جو استیں تحریکی چلگائیں۔ آ مردم جو استیں یک ماہیا چہ گیشتر دھرنا نشتگاں مولانا ہدایت الرحمان صاحب قیادتا۔ تو مرچی ویڈیو توکا ما صرف ہما مین چار پوائنٹ کہ استاں، باقی خیر واجہ ہرچی کہ ڈیمانڈ آں، ڈیمانڈ تو سک بازاں، بلے اولی چار کہ ڈیمانڈ آں آوانی سرا گپ جناں۔ دومی ما اے ویڈیوز ما جو استیں چارگ لوٹاں کہ تحریک کامیاب بوگ اصل وجہ چی؟ پرچہ ما دیستاں مختلف تحریک شروع بوتگاں، بلے تحریک جو استیں وتی آخری منزل نہ رستگاں، ساریا کٹتگاں۔ یا تحریک توکا اختلاف بوتا، یا لیڈرانی توکا اختلاف بوتا، یا جو استیں کواں وڑا یک تحریک یارا تاکہ آخری انجام تک رسگا نیشتا۔ دومی، پوریں بلوچستان عوام ء پوریں جو استیں ہرچی کہ ملک ء جند ء بلوچستان توک ء مردمانی سوچ بوتا یا کہ پاکستان ء توک ء مردمانی سوچ بوتا کہ بلوچ عوام جو استیں یک جاگہ نہ بیتیں، بلوچ عوام جو استیں یک تحریک ء سرا، یک جو استیں پلیٹ فارم ء سرا یک جاگہ نہ بیتیں اور یکیں ڈیمانڈانی سرا جو استیں یک جاگہ اتفاق آون توکا نہ بیتیں۔ مرچی ما گندگائیں الحمدللہ بلوچستان ء عوام ء پوریں دنیا ء را پیش داشتا کہ بلوچستان ء عوام، بلوچ قوم یک شریں لیڈرے ء انتظار ء بوتا۔ آ لیڈر جو استیں مولانا ہدایت الرحمان شکل ء مرچی جو استیں پوریں بلوچستان ء نہ بلکہ پوریں پاکستان ء میڈیا ء چہ بغیر انٹرنیشنل میڈیا کوریج دئیگائیں۔ ما مرچی اولی چاریں ڈیمانڈانی سرا گپ کناں کہ آ چاریں ڈیمانڈانی پورا بوگ بلوچستان اور بلوچ عوام ء واستہ چے فائدہ ایں۔ دومی ما مرچی صرف موضوع توکا چارگ لوٹاں کہ تحریک اچو کامیاب بوتا کہ پورے انٹرنیشنل میڈیا ایرا کوریج دئیگائیں۔ جو استیں مولانا ہدایت الرحمان توکا اللہ سبحانہ تعالی کواں ایبلٹی، کواں جذبہ داتگاں کہ یک تحریک تاکہ ادا رسینتا۔ یعنی ما چارگ لوٹیں کہ لیڈر توکا کجام کوالٹی بباں، کواں جو استیں کولی کہ ایبلٹی ببیتیں، کواں اسکیل بباں کہ یک لیڈرے وتی قوم را اے وڑ لیڈ کاں کہ لکھانی مردم جو استیں در کیت روڈ سرا، مات اور گہار اور پیریں اور بزرگ اور چک در کایاں وتی حقانی طلب کنگ واسطہ یک سچائیں لیڈرے گوما۔ آ لیڈر توکا چے کوالٹی ببیتیں؟ پرچہ ما وتی بلوچ لیڈراں گنداں جو استیں صوبہ اسمبلی ء نشتگاں اور وفاق ء توکا نشتگاں، بلے آوانی اے رول نیست، صرف آوانی رول وتی ووٹ ء، وتی مفاد، وتی پرسنل جو استیں خود غرضی ء سرائیں۔ آ وتی مفاد ء واسطہ صرف کائیں ترا ووٹ لوٹاں، باقی تئی حقیقی جو استیں ہرچی مسئلہ باں آواں چہ دور آں۔ اولی چاریں جو استیں پوائنٹ سرا گپ جنی، چونکہ پوائنٹ واجہ ڈیمانڈ سک بازاں اور ڈیمانڈ قانونی ڈیمانڈاں اور پاکستان نہ بلکہ دنیا کجام بھی ملک بیتیں، اے ڈیمانڈاں نہ گوشی کہ غلطیں ڈیمانڈاں۔ واجہ اولی ڈیمانڈ کتا کہ ٹرالر مافیا جو استیں گوادر جو استیں سمندر توکا، اے یک انچیں بلائیں جو استیں کولی کہ لانچ یک ٹرالر تو ششم ٹرالر مافیا یوستا گوشنتے کہ اے یک جالے زوریتیں، جالیا، جالے جو استیں جالا وت پدا یل دات نہ کن۔ جالے یل دیگا پشتا کسانی کٹی یل داں۔ آ کٹی جالا زوری رو، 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 تقریباً بلائیں لمبائیں سفریا۔ لمبائیں جاگہ روتیں، پدا اے گولیا چو چکریتیں۔ اے گول دائرہ توکا ہرچی ماہی کیتیں، کسانیں، مزنیں ماہی، ہر چوڑیں ماہی کیتیں، اے ماہیاں گراں جو استیں کشاں۔ پدا دومی ایشیں کہ اے ٹرالر مافیا یک چکرے شکار، دریائے سمندری یک چکرے شکار۔ دومی ایشیں ایشی جال سوراخ سک کسانیں، یعنی لنکوکے بھی توکا نرو جال سوراخانیا۔ اے ہمے لنک ء توکا نرگ وجہ دریائی جو استیں ہرچی کہ ماہی استیں، اے ایریا ء توکا کہ جالا دور داں، ادا ہرچی ماہی استیں، کسانیں، مزنیں، درائیں ماہیاں گیتیں۔ تو اے گپا بزاں کہ ایشی ء یک چکرے شکار پوریں گوادر ء جو استیں ماہی گروکانی پوریں جو استیں شکار یک روچی ء۔ پوریں گوادر ء ماہی والا شکار والا یک جاہ کن، اے یکیں چکرا وتی شکار ء کن، یعنی اے سجیں مردمانی رسک ء لاپ ء سرا جو استیں لگت جنگیں۔ کہ وہ سجیں جو استیں ہرچی کہ گوادر ء جو استیں ہرچی ماہی گراں، ء ماہی گرانی سجیناں یکجاہ کن، کٹی اور کسانیں لانچکاں یکجاہ کن، آ ہچو نہ گراں، اے یکیں ٹیم ء سجینگی با۔ یعنی سجینانی روزگار ہمیشہ کہ بند کتا، ٹرالر مافیا ہمیشہ روشاں۔ دومی ایشیں کہ ایشرا باقاعدہ ہرچی کہ صوبہی جو استیں کولے کہ مرچی من چارتگا یک کم و باز عبارہ تحقیق کتگا، جو استیں وفاق وزیر جو استیں علی زیدی جو استیں کولے کہ عمران خان ء خاص و ناس ایں، اے جو استیں ایشانی سربراہی کنگا ایں۔ اے سربراہی کنگا ایں، اے جو استیں کولے کہ یا دبے الفاظا ایشان اجازت داتا، خاص طور پر چائنا ء بھی آئے گا اور باز مختلف ملک آئے گا، ہمدا شکار کن روان جو سندھا چہ جو استیں سندھ روٹا چہ کایاں گوادر جو استیں سمندر توکا۔ پدا دومی ایشی مقصد چی؟ ایشی مقصد ایش انت کہ اے انچیں ٹریلاں ایشاں یل داتا، ایشانی یک بلائیں فیوچر پلاننگ اے، کالی عام انچو یل دیگ نہ بوتا، بلکہ فیوچر پلاننگ اے۔ پلاننگ ایش انت کہ سمندری ہرچی کہ جو استیں حیات استاں، سمندری ہرچی ماہی استاں، ایشانی سجا جو استیں ختم کنگے اے سمندر توکا۔ پرچا ایشانا گوادر جو استیں یک ایڈوانس سٹی بنائینگی، گوادر زمین جو استیں امیری مردمانی دستا دئیگی، گوادر توکا چائنا آباد کنگی، گوادر توکا پاکستان ہرچی پنجاب ایریا استیں، بلا بلائیں مردم کائیں ہمدا جاگہ زوراں۔ تو انو اے سرزمینانی سرا ہرچی گوادر آبادی نشتا، ایشانی کوشش کہ گوادر آبادی ہم کوا ادا چہ پکشاں، دگہ جاگہ جو استیں ہجرت پکن بروتیں وتی روزگار واسطہ، تاکہ اے زمین مئے واسطہ کالی بباں۔ تو ایشانی یک پروگرامے، اے جو استیں ٹرالر مافیا یل دیاں دریائے توکا، اے سجیں ماہیاں گی، ماہیاں سجا با، ماہیاں کہ با عام کہ مردم آئی روزگار ماہی سرائیں۔ پشتا چہ وراثت آئی روزگار کاروبار ہمیشی ماہی گرگ۔ دگہ ہچ نزاں، یک ماہی ناہدائی کار صرف جو استیں ماہی گرگیں۔ اللہ سبحانہ تعالی اسکیل داتا، دریائے وڑے نعمتے داتا، تو آئی توکا روتیں وتی جو استیں ذریعہ معاشا درگیجی ہمودا چہ۔ تو اے وقتے کہ ماہی دریائے تو ختم باں، یک مردمے بغیر ماہی گرگ دگہ ہچ نزاں، گڑا اے مردم ہجرت کن ادا چہ دگہ جاگہ رو، دگہ دریائے نزدیک رو، تاکہ اودا ماہی گرت بکنی۔ مثال اگر گوادر جو استیں دریائے توکا ماہی ختم بو، تو گوادر ہرچی کہ ناہدا استاں، گوادر کہ ہرچی ماہی گر استاں، اے ادا ہجرت کن رو اورماڑہ رواں یا کہ پسنی رواں۔ اے کہ اورماڑہ پسنی رواں تو اے مجبور بن کہ وتی لوگاں یک کرا بہا بدیاں، زمینہ بہا بدیاں۔ تو ہرچی کہ بلائیں مافیا نشتگاں، آوانی پروگرام ہمیش انت کہ کجا چہ گوادر مردم ادا چہ پکشاں، آوانی زمینہ قبضہ پکناں، آوانی زمینہ بہا بزوراں، ادا بلا بلائیں بلڈنگ ببنداں۔ پرچا جب تک گوادر ماہی چلگا تو اے مردم ہمدا روزگار کناں نہ رواں۔ تو ایشانی مقصد ایش انت ٹرالر مافیا سجیں ماہیاں ببا، دریائی جو استیں ہرچی کہ حیاتات استاں، دریا ہرچی کہ ماہی استاں، ایشاں ختم پکن تاکہ ادے مردم مجبور باں ہجرت کناں دگہ جاگہ برواں۔ نیکسٹ جو استیں دومی ڈیمانڈ جو استیں ہرچی کہ او جو استیں ایران ءِ کہ سرحد ایں، ایران ءِ صدر سر ایف سی نشتا، ایف سی ءَ اولی گپ اش ایں، ایف سی او ہچ وڑا تمیز سرا گپ نہ کن مردمانی گوما، یعنی مارا انسانی نہ سمجھی، بلوچ ہرچی قوم استیں آوانا بد اخلاقی کن اور بلکیں غلطیں گپ بھی استعمال کن آوانی واسطہ۔ دومی اش ایں کہ اودا یک ٹوکنے واسطہ 70,000 روپے مردم مفتا دیگا آیاں۔ تو کہ 70,000 اودا مفتا دنت تو آ ظاہر ہے آ پدا ہم پٹرولانی سرا وتی زراں بھی بڑھائینی، راشن سرا وتی زراں بڑھائینی، 70,000 ایف سی ءَ را دیگا ایں۔ تو ظاہر ہے یک ٹوکنے سرا 70، 80 ہزار روپے دیگا ایں یک ٹوکنے واسطہ۔ تو آ راشنانی سرا آوانی سرا 70، 80 ہزار بڑھائینی تھی۔ یعنی بلوچ کواں وڑا ادا چہ ہجرت پکاں دگہ جاگہ برو۔ یک سائیڈیا سمندری جو استیں کہ ذریعہ معاش بند کتا۔ دومی جو استیں بارڈر کہ ایران ءَ مئے ہرچی ورگیں، راشنیں، پٹرولیں، درا ایران ءَ چہ پیداکیں۔ دومی ایران ءِ بارڈر بند کنگ بیگا ایں۔ اے جو استیں کولکیا انچو عام بیگا نہ، بالکل پلاننگ کتگاں۔ پلاننگ کتگاں، یک سائیڈ ءَ سمندری جو استیں کاروبار بزنس ءَ بند پکاں، دومی سائیڈ ءَ جو استیں ایران ءِ بارڈر ءَ بند پکاں، تاکہ بلوچ کو مجبور بہ بی ہجرت پکاں دگہ جاگہ بروتیں، ہما کہ حدود ایں، پرچا بارڈر ایریا ءِ حدود یک نعمتے، ہما مردم کہ بارڈر ءِ نزدیک آیاں، آوانی واسطہ یک نعمتے بارڈر کہ آ ملکا چہ ترا سستا سامان رسی تو وتی لوگ کو ملک تو کائے بہا کنے۔ مرچی پورے بلوچستان ءَ جو استیں موسٹلی مردمانی دار مدار گوں ڈیزل آئیں۔ ہر مردم اگر بلڈنگے بستا، جاگہے بستا، ڈیزل ءِ ذریعہ چہ ڈیزل ءِ بزنس ءَ بستا۔ تو کہ ڈیزل ءِ بزنس ءَ بند کنے، تو جو استے ہرچی کہ فروٹ پیداکیں، ہرچی جو استے راشن پیداکیں، ہرچی کہ ہرچی مئے ادرا بلوچستان توکا، خاص طور پر مکران توکا درا جو استے ایران ئیگا۔ تو یک سائیڈ بارڈر ءَ بند کنے، دومی سائیڈ جو استے ماہی بزنس ءَ بند کنے۔ مطلب اشی کہ تو بلوچ ءِ نسل کشی ءِ دمبا ئے۔ تو ایشی بلوچ اے سائیڈ جو استیں بزنس مکن بارڈر ذریعہ اور سمندر ذریعہ ٹرالر والا تو یل داتگاں تاکہ ماہی جو استیں ماہیاں سجا ہما ببراں، باقی مردم اشکا نشتگاں۔ چارمی، سیمی جو استیں آ منشیات خلاف ایں۔ منشیات ہرچی ہڈا استاں۔ مئے کولی کہ موسٹلی ویڈیو توکا ما گوشتاں منشیات جو استیں بارہ اور منشیات خلافا مختلف جو استیں ما ویڈیو بنائینتگاں۔ اور اے ویڈیو توکا ما واضح کتا کہ منشیات پورے قوما برباد کنگا ایں۔ اگر ایک جنینے جو استیں مرد منشیات والا ہے تو پہ سمجھ آئی مرد جو استیں مرد بوگا چہ بعد بھی جنین مطلقہ ہے۔ پرچا ہما بے وس ءِ حساب ہے۔ اگر یکے پت جو استیں منشیات توکا ہیں، چرس اور تریاک اور شراب توکا ہیں، تو پہ سمجھ کہ جو استیں آئی جو استیں چورہ ءِ حساب ہے۔ تو یکے برات ہمے وڑ بزاں گوہارانی واسطہ برات نہ بو۔ تو سیمی پلاننگ کہ کتا بلوچستان توکا منشیات سر عام کتا۔ منشیات سر عام کتا، یک سائیڈیا جو استیں ایران ءِ بزنس بند، یک سائیڈا سمندری بزنس بند، سیمی جو استیں منشیات عام کتا۔ منشیات عام کتا تاکہ مردم منشیات توکا مبتلا بباں، آوانی جو استیں ایبلٹی، آوانی قابلیت، آوانی ہنر سجا ضائع بہ بیتیں، منشیات جو استیں توکا برو، منشیات عادی بباں۔ تو اولی ڈیمانڈ اور دومی ڈیمانڈ اور سیمی ڈیمانڈ، اے سئینا بچار بلوچ قوم بالکل نسل کشی دنبایاں۔ کجا وڑا بلوچ قوم وتی علاقہ چہ ہجرت بکاں، ادا جو استیں ما ایڈوانس سٹی بہ بنانا، بلڈنگ بہ بنانا۔ چارمی جو استیں واجہ ڈیمانڈ ایں کہ ہر چیز ناجائز جو استیں چیک پوسٹ بنائینتگاں۔ یک جاگہ دو چیک پوسٹ ضرورت ایں، 10 چیک پوسٹ بنائینتا۔ یک جاگہ چیک پوسٹ ضرورت نہ، دنیا چیک پوسٹ بنائینتگاں۔ پدا اے چیک پوسٹانی سرا مئے دیما بچکانا بسا چہ ایر بکن، کارڈ ترا گون نہ، اگر تو بے خیال کتا تو این آئی سی واجہ بے خیال کتا، ملک بسا چہ ایر کن، مرگا بکن۔ مرگا بکن، پشتا جو استیں بگر لٹ بجن۔ یعنی آوانی تذلیل کنگ، بے عزت کنگ، گوہارانا بگر جلا ایر کن۔ اچھا، تئی سیٹ سائیڈ مردم نشتا، اگر تو اردو گپ نزانے، واجہ دو چکر تر جست کن، سیمی چکر تو نہ شما تر ڈائریکٹ جن۔ یعنی بلوچانی تذلیل کنگ۔ اے چاریں ڈیمانڈ کہ مولانا ایر کتگاں، من مولانا منی کہ مولانا بلوچ معاشرہ ءِ، بلوچ قوم ءِ واسطہ یک جو استیں اللہ ءِ نیمگ ءَ یک نعمتے۔ اللہ سبحانہ تعالی یک موسیٰ علیہ السلام ءِ وڑیں جو استیں کولے کہ ہما فرعون ءِ واسطہ لازم یک موسیٰ ءِ کہتے ہیں، تو مرچی جو استیں مافیا، مرچی ڈرگز ڈیلر، مرچی ٹریلا مافیا، مرچی جو استیں بارڈر ءِ بندش، مرچی جو استیں ہرچی کہ بلوچانی تذلیل کنگ بیستیں، آوانی واسطہ اللہ سبحانہ تعالی موسیٰ ءِ راہ داتا مئے واسطہ ایشانی خلاف ءَ جنگا۔ تو اے چاریں ڈیمانڈ، اے چاریں کاراں اگر ما ڈیپلی بسوچاں، اے چاریں کار بلوچ ءِ جو استیں نسل کشی واسطہ بیگا ہیں۔ یک سائیڈ بارڈر بند کتا، یک سائیڈ دریا بند کتا، سیمی سائیڈ منشیات مبتلا کنگ، چارمی مردم تذلیل کنگ تاکہ ادا چہ درے دگہ جاگہ بروتیں۔ ایون باز مردم بھی درتکا شتا، ہمیں مجبوراں چہ درتکا شتا، من بے وس ہوں۔ یک جاگہ رو بے عزت بیگا، یک جاگہ روزگار بندے، مردم را کتا چے کتا۔ اور پاکستان توکا مہنگا ترین سٹی جو استیں تربت ہیں۔ یک ٹیمے سروے بوتگا پاکستان توکا، پاکستان نیوزاں اتکا، مہنگا ترین سٹی کہ استیں، آ سٹی جو استیں، تربت مہنگا ترین سٹی بوتا۔ مئے کہ ہرچی وزیر بیچارہ نشتگاں، ایشانی وسعی دستا ہچ نہ بیتیں، بزگانی گناہ نہیں، پرچا کہ اے پشتا دگرانی جو استیں ڈنڈانی سرا، ایشان دستا ہچ نہ بیتیں۔ نوں من جو استیں کائیں کہ تحریک کامیاب بوگ ءِ اصل وجہ چی ہے؟ پرچا تحریک مئے جو استیں کرا باز شروع بوتا، بلے مولانا ءِ تحریک کامیاب بوگ ءِ اصل وجہ چی ہے؟ منا حضرت علی ءِ یک قولے یاد کیت، حضرت علی فرمائنی کہ تو حق راہ درکایا اکیلا بے، بلے یک ٹیم بے تو چماں چست کنے پشتا چارے پورے ترا معاشرہ ءِ، ترا قوم ءِ گونے پیدا کن۔ آئی وجہ چی؟ وجہ اشی حق راہ درائیگی ترا اکیلا۔ وجہ چی؟ وجہ اشی اکثر مردم در کیت حق راہ، بلے آئی توکا اخلاص نہ بیتیں۔ در کیت بلے آئی توکا یقین نہ بیتیں۔ در کیت بلے آئی ترجیحات واضح نہ باں۔ در کیت بلے آئی توکا will power نہ بیتیں۔ تو ہمے مردم کہ گون انگو آئی گو ما پدا ہمائی جند جو سی راہ یلدم مخلوق جو استیں ہمے واسطہ ٹرسٹ ایبل نہیں کہ ہر کسی دنبا پہ کپیتیں۔ مولانا اولی چیز کہ اللہ سبحانہ تعالی داتا یک مسلمان، یک ملائیں مردمے، آئی نام مولانا، مولانا ہدایت الرحمان، ماشاءاللہ یک پورے بلوچ معاشرہ واسطہ یک مثالے۔ اولی چیز یقین ہے۔ تئی ایمان اور تئی یقین ہے۔ ترا وتی رب سرا یقین بو، ترا وتی جند سرا یقین بو، ترا وتی قوم سرا یقین بو، کامیابی اولی چیز یقین ہے کہ مولانا صاحب توکا استیں۔ دومی جو استے اخلاص۔ اخلاص گوشن جو استے خالص بوگارا۔ تئی تحریک، تئی جو استیں جذبہ، تئی گپ خالص آں، آوانی توکا مکس نیستیں۔ ما باقی سیاستداناں گنداں جو استیں دپا دے گپ درائیگا بلے دلے دگراں۔ دپا جو استیں غریبارا بگلا کن، دلا چہ جو استیں دنیا دگہ زایاں دنتے، برائیاں کنتے۔ دپا چہ ترا گوشی واجہ تو منی برات ئے، دلا چہ ترا وتی برات نہ منیتیں۔ دپا چہ ترا گوشی واجہ بغیر تئیا من کامیاب بوت نہ کنیں، دلا چہ گوشی تئیا منا پرک نہ کنتے۔ ایشرا گوشن اخلاص۔ اللہ رسول فرمانے انما اعمال بالنیہ۔ انسان ءِ عمل ءِ دار مداد گوں نیت ءَ ایں۔ اگر تئی نیت صاف بو، اگر تئی نیت اخلاص بو، اگر تئی نیت توکا جو استیں کولی کہ مکسچر نہ بو، اگر تئی نیت توکا جو استیں ریا نہ بو، اگر تئی نیت توکا جو استیں دنیا ءِ پیش دارگ نہ بو، اگر تئی نیت توکا جو استیں دگرے راضی کنگ نہ بو، بغیر رب ءِ گا تو اللہ سبحانہ تعالی ترا مدد کن۔ مولانا اولی چیز ایمان اور یقین، دومی اخلاص۔ سیمی من چارتا مولانا ترجیحات واضح آں۔ مین ترجیحات کہ مولانا ءَ داتگاں، بلوچستان ءِ ہرچی کہ ڈیمانڈ آں، ترجیحات آں، آ واضح آں۔ آ واضح آں کہ من چی ءِ واسطہ تحریک شروع کتا۔ اکثر مردم یک تحریک شروع کن، بلے تحریک واضح نہ بی، پرچا شروع کتا، چی واسطہ شروع کتا، چونے شروع کتا۔ مولانا ءِ خوبصورتی ایشیں کہ ایشی وتی تحریک واضح کتا۔ منی تحریک شروع کنگ ءِ مقصد ایشیں، منی تحریک ختم بیت، اے مقصدانی پورا بوگا۔ مطلب ٹریلر مافیا ختم بہ بیتیں، بارڈر پچ بہ بیتیں، منشیات ءِ کاروبار بند بی، مئے تذلیل کنگ مہ بیتیں، مسنگ پرسن یلہ کنگ بہ باں، اور باقی ہرچی ڈیمانڈ استاں، اے واضح آں۔ یک گونڈیں جو استیں چکے بگر، 5 سالی بگر تاکہ 80 سالی پیریں بزرگے زان کہ مولانا ءِ ترجیحات چی آں۔ آئی جو استیں کولے کہ یا مین ڈیمانڈ چی حکومت ءِ گوما۔ جب تک یک لیڈرے وتی عوام ءَ را واضح نہ کن کہ من چی واسطہ لیڈنگ کنگا ہوں، یک لیڈرے وتی عوام ءَ را واضح نہ کن کہ منی لیڈر بوگ ءِ مقصد چی ایں، تو عوام آئی دمبا نہ بیتیں۔ چارمی چیز جو استیں مولانا توکا استیں، آ ویل پاور ایں۔ ویل پاور گوشن قوت ارادی۔ یک مردمے قوت ارادی من ایشی مئے کرا مردم ارادہ کناں یک چیزیا، بلے ارادہ کناں قوت شامل نہیں، آئی توکا طاقت نیستیں۔ نوں مولانا خوبصورتی ایشی مولانا یک قوت ارادہ کتا، پدا آئی توکا قوت وتی مان کتا، آئی توکا اخلاص مان کتا، آئی توکا جو استیں وتی یقین مان کتا، آئی توکا وتی ترجیحات مان کتگاں۔ تو ویل پاور ہمائیں کہ تو یک چیزی جو استیں ارادہ کو، آئی سرا قائم بوتے، تئی کرا قوت بو۔ اگر مولانا قوت ارادہ مبوتی، مرچی 30 روچیں جو استیں سردی سرا نشتگا، مولانا وڑیں بزرگیں مردم، رکا مئے مات، مئے گوہار، مئے برات، 30 روچیں جو استیں سردی سرا نشتگا، وتی صرف حقوقانی واسطہ، وتی قوم حقوقانی واسطہ۔ اے کالی مولانا ڈیمانڈ نہیں، پورے قوم ڈیمانڈ ہے، پورے بلوچستان معاشرہ ڈیمانڈ ہے، پورے قوم یک یک ڈیمانڈ ہے۔ اور مولانا ادا ہچ غلط کنگا نہیں، ہمیں وڑ کہ من ساری یک ویڈیو بنایا تھا کہ قانون پاسداری، دنیا توکا چار قسم ملک نظام چلگا، ملک چلگا ہیں۔ آئی توکا دومی نمبر پاکستان ہے، پاکستان توکا بالکل ترا اجازت ہوتی حقانی لوٹگے واسطہ۔ تو آئی سرا ڈیمانڈ کت کنے، تو آئی سرا جلسہ کت کنے، تو آئی سرا جلوس کت کنے۔ مولانا توکا چارمی جو استیں پاور استیں، ویل پاور ہیں۔ ویل پاور ءِ وجہ ءَ مرچی ساری ءَ تحریک شروع بوتا، دو مردماں چہ مرچی لکھانی مردم مولانا ءِ گون انگو۔ اے مولانا ءِ ویل پاور ایں، قوت ارادی ایں کہ ساری ءَ کس ءَ نہ زانتا بلوچستان ءَ گوادر ءِ وڑیں جاگہ ءَ استیں۔ مرچی پوریں جو استیں پاکستان ءِ تئی نیشنل میڈیا یک یک ءِ طرح پیش دارگ ءَ ایں۔ اے تئی قوت ارادی، تئی یقین اور تئی جذبات ایں کہ پوریں جو استیں انٹرنیشنل میڈیا ءِ توکا مرچی بی بی سی ءَ بغیر دگہ دو سے نیوز چینل من چارتگ ءَ اودا مولانا ءِ اور جو استیں گوادر ءِ حقانی بارہ ءَ گپ بیگ ءَ ایں۔ اے تئی قوت ارادی، تئی یقین اور تئی اخلاص ایں کہ پاکستان ءِ پرائم منسٹر مرچی جو استیں آئی سر ایکشن زوریت ایں۔ مرچی تئی قوت ارادی اور تئی اخلاص ایں کہ بلوچستان ءِ وزیر اعلیٰ اتکا، تئی مرچی 5 بجہ تئی وہاں ملاقات ایں، تئی جو استیں ہرچی کہ ڈیمانڈ آواں تئی کرا کہ ہمے غریب عوام کرا اسٹیج سرا کہ اوشتیت ایں۔ اے تئی قوت ارادی، تئی اخلاص اور تئی جو استیں ایمان اور یقین ایں۔ اور مئے دعا ایں کہ اللہ سبحانہ تعالیٰ مولانا کامیاب بکن اور مئے بلوچانی ہرچی کہ حق استاں، ہرچی کہ قانونی حق آں حکومت سر فرض ایں کہ آیاں پورا بکن، آیاں بدنتیں۔ اور مئے دعا ہر وقت مولانا گوما ایں۔ اور مئے خاص طور پر جو استیں ہرچی کہ مئے چینل جو استیں کولکیا، چمانی نور ایں کولکیا، مئے ہمودا مولانا عبدالغنی زامرانی صاحب واجہ کرا ایں۔ اور اللہ شمارا کامیاب بکن، اللہ شمارا عزت بدن۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔